سلام و دروت۔ گراں قدریں چاروک و گوشداروکاں، وش و سلامت بات ات۔ مرچی ما شمارا بریں تر و تاب کنیں کوئٹہ ء، بزاں شالکوٹ ء شہرا۔ شالکوٹ ء شہرا شمارا پیش داریں۔ شما زانیں کہ کوئٹہ، شالکوٹ یک انچیں شہرے کہ اود ء موسم وتی جاگہا ستا کرزیت۔ آئی ء جتائیں یک موسمے، گرماگ ء موسم بہ بیت، توڑے زمستان ء موسم بہ بیت۔ وہد وہد ء سرا برپ گواری اوں بیت۔ یک سالے ما اتکگ اتاں، سک برپ گواری بوت۔ انوں ما شمارا کوئٹہ ء اے دگاں پیش داریں، روڈاں پیش داریں، پدا بریں شمارا مارکیٹ ء تہا کہ اے مارکیٹ ء تہا ما شمارا پیش داریں کہ اے مارکیٹ ء تہا استیں چے۔ سبزی مارکیٹ ء شمارا پیش داریں، چہ شما دیست کت کنیں۔ پدا فروٹ مارکیٹ ء شمارا بریں پیش داریں۔ پدا کوئٹہ ء تہا کہ ہرچ ورگے جوڑ کنگ بیت، ہودا ہم شمارا بریں پیش داریں، بلے اے ندارگاں شما بچاریں کہ اے کوئٹہ ء ہمے دگے کش و کرا ٹیلا جتگاں کہ ادا سبزی، فروٹ، آلو، پیماز، کٹگ، موز و دگہ وڑ وڑیں چیز کہ استیں ادا بہا بیت۔ اے وہدا کہ استیں موسم وشی کوئٹہ ء۔ کوئٹہ ء ندارگ ہم سک زیبدار ء۔ شما مئے ہمراہی ء بیائے، ما شمارا پیش دارگ کنیں۔ ہمے وڑا گوں ما ہمراہداری بکنیں۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتگ تو اشیا ضرور سبسکرائب بکنیں و ما شمارا کوئٹہ ء ندارگاں پیش داران کنیں۔